بسم الله، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وبارك وسلم وبعد. براتان بوهارا يك سنتي مباركين رسول الله صلى الله عليه وآله وسلم مارش مارا وت أمتي أسويج داتا يچیزا هربا ماشما زانتا الحمد لله پابند به هربا نزانتا مرچ گودر یه سنتا پابند به همين نيتا رسول الله سنته همين نيتا الله سبحانه وتعالى أولا مرا أجر وثواب مزدا كامت وجه همين نيتا الله سبحانه وتعالى رسول الله مرا بسوج داتا چیزی میں مصلحت واسطه دنیای و آخرتی همین مصلحتم پورا ماشما یه چیزا بزیرن بهرمند بین بإذن الله. رسول الله صلى الله عليه وآله وسلم حديثات كان وشجع رسول الله صلى الله عليه وسلم حديث جابر إمام مسلم رواية كتاب وشي غطوا الإناء وأوكئوا السقاء فإن في السنة ليلة ينزل فيه وباء لا يمر على إناء ليس عليه غطاء ولا على سقاء ليس عليه وكاء إلا نزل فيه من ذلك الوباء. يعني معنى حديث وشي رسول الله صلى الله عليه وسلم هربش ما هيران ورق سرات كيرانا يه ورق دپا بگیره يه کاشی گوشی دومی ورق دپا بگیره يه هيرانه چیزی سرات يه ورق سرات که دپی بگیره ها پرچه رسول الله صلى الله عليه وسلم چی گوشگن گوشی سالی توکا یک شپی هستن وبا نادراهی نازل بی دنیا سره سالی توکا یک شپی هستن نازل بی فيه وبا هرب نازل به هر هيرانيه دپی نگبته یا هر يعني چیزش آبی ورا یکوشن تیسقا مشکن باید مشک دپ بندگ ببی یه مثل بطله آبی باشی باید هر آبی وان یم سر دبی بگیر یه جگه تا آب و یه جگ دپه چه ایدان اشیا بترین نه اشیا هم چو بکنه هم گوشن بسم الله هم وحدی دپی گره گوشن بسم الله ये हीरान दब करें वशें बिस्मिल्लाह हाँ आप दब करें दपी बगरें वशें बिस्मिल्लाह वशी इशाम दपा हीरान दपा बगरे हमा चीज़ें आप ये चराबे चीज़ें माने वरगी चीज़ें दपी बगरे वशें बिस्मिल्लाह हाँ ये सुन्नत है रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मारशमारी सोच दाता वशी अक्षप है नादराही नाजिल भी बिल्ली माशमा बिइذن الله عز وجل حفاظت به पता है शैतान कोशिश का इब्न आदम मुसलमान वरगा शरीक भी लोग जागा शरीक भी वहाँ गंदना शरीक भी कोशिश का मस्जिद नमाज थी गोमा शरीक भी कोशिश दुश्मन अल्लाह कुछ थी दुश्मन हर जगह कोशिश का तरा वत यानी फत बिदा वतराहा बियारी वतवरगा दंदगा पादागा ती अमरा भी तरह अंगार मका ये चीज है शैतान हिफाजत बा हर ये चीज माशमा ये तरीका बिकने رند رسول الله صلى الله عليه وآله وسلم وشجع هربا تي ورق يجيز سرات بس ترى هيراني نيه دبي بقرا واشتي ولو أن يعرض عليه عودا بهربا يك عودي بيشي داري كساني آيا سرى هربا هيك ترى نسي همشي سرى يربكان بقى بسم الله هربا مزني دراجة عودي ترى نيسته ولو كساني نيه انتو كان كساني نيه ها يا كساني عودي دانت لقاشي عودي هم كان كاستر ماستر وبسم الله ورقان سريرك بإذن الله تبارك وتعالى ورق جواباء نادرها حفاظت به الشيطان دست جيرا حفاظت به حشرات ها مثل هم چیزی لدوکی چیزی هم چیزها حفاظت به هم طریقه مشمار بشه هم رسول الله صلى الله عليه وسلم مارشمار سوجده ولو ان يعرض عودا ये بالنسبة ये हमें चीज़ हर बार वरगे सर्द लेकिन हम हीरान वरगे नहीं है वरगे मान नहीं है फरसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम हमारा इरशाद हमें हीरान वरगे माने दीन पे चेहरे बिखने ये गला से आप माने दीन पे चेहरे हर बार आप माने नहीं माने दफी बिगर बिस्मिल्लाह हर बार ये दुआ बिस्मिल्लाह चीज़ें ये का इसरा हर बार हाल के دين بتشير كان أو كو الإناء رسول الله صلى الله عليه وسلم وشيء إشياء دين بتشير بكان إشياء دين بتشير كان ها إشياء دين بتشير كان يهيران هيك ورقين يستن دين بتشير كان ها يجلاسن دين بتشير كان يكوبن دين بتشير كان يها
مثل ملعقه ورق وراء اشياء هربه هجني اشياء هندي فتير بك شي رسول الله صلى الله عليه واله وسلم مر سوجده او كئوا الاناء وخمروا الطعام والشراب وهربه هيك زماني قوش ديم فتيرك هربه طعام الشراب ماني دبي بغير هربه ترى هيك نيسته ياك عوديه همشان سراير بكم بسم الله مزني نبيشه كساني نبيشه وبعض هم مردم لهتي يعني هاتي چیز ارکوتا ورقان واسطه سر کنه همشی ورق توکا مان کنه ایشی هم نگنی سر که چیز سر کهته همشی توکی بکنه تو بگا بسم الله دبی بگر بگا بسم الله باذن الله تبارك وتعالى یک سنتی مبارکه سنتی یه چیزا ماشما وشه یک کارا پرچه کنه ما گنه اولا رسول الله سنتين دومی چیز رسول الله صلی الله علیه وسلم ما رشماره هر نیکن کاری شرین کاری به دنیا و آخرت ما رشماره سوج دیگه و بعد رسول الله گوشی هر به هیچی نیست یک دیلی یر بکنه عودی یر بکنه بگوشه بسم الله اشی چه حفاظت کنه تو بسم الله یر کنه اشی معنا هر به راستی ماشما و دراهی چیزا زیره دراهی احتیاطات زیره دراهی اسباب الله گوشته چیزی سببی یه سبب ماشما بزیره راکن مشما توکل علی الله ببی مشما دل الله نعم قبلي بسم الله بك يعني معناتي توكل تي إيمان الله سبحانه وتعالى هرب الله سبحانه وتعالى تلوت حفاظتك هيك كسر زمين نتوني ترى زرر بدا هرب زرر يا الله سبحانه وتعالى تي سر بياري دراهين الدنيا بش مشرق مرغب كم بادشاه كم مالدار دراهين غربة لوت تيركم كنا نتونا تراكم بكنا يعني يكار بكنه لكن ما يشمل دل توجه الله نعمه والله تعالى أعلم وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم